اے بابت ءَ مزید مارا اپڈیٹ دنت بشیر بلوچ، جیکب آباد ءِ رپورٹر۔ بشیر، اے حوالے ءَ چہ مزید چے اپڈیٹ آں؟ چونی چونی بیماری شنگ ایں اور محکمہ صحت گرودار کنگ ءَ بیماریانی پرچہ ناکام ایں؟ جی بالکل بنیش، جیکب آباد، ڈسٹرکٹ آباد ہم کہ استیں تحصیل ٹھل یا گڑھی خیرہ بھی ہمیدا کہ استیں ملیریا گیسٹرو کہ استیں مزن کہ استیں تباہی مچائیں۔ وقت دی روچاں کہ استیں تقریباً یک زالبول، یک چکا گواریا کہ استیں ملیریا ءِ وجہ ءَ کہ چار مردم کہ استیں بیران بیسنگ، یکے کہ استیں گیسٹرو وجہ ءَ دستیں ہما دستیں بیران بیسا۔ اگر محکمہ صحت ہور کنجی تو ہمائی طرفا کہ استیں کوئی خاص کہ استیں اقدامات نہیں، صرف کہ استیں محض کہ استیں ضلع انتظامیہ بھی یا سندھ حکومت بھی صرف محض ہم وکلا کہ استیں دعویٰ کھڑا کہ استیں ما کہ استیں میڈیکل کیمپ قائم کتگ ایں، ہما ہندا کہ استیں ہما بائی پاس سرا کہ استیں روڈ سرا ہما ایشی سے متاثرین، لیکن حقیقت ہمشیں کہ ہمیشہ واسطہ کہ استیں کوئی خاطر خواہ کہ استیں اقدامات نہیں زیرگا، ہمائی وجہ کہ استیں ملیریا گیسٹرو کہ استیں تباہی مچائیں تے ڈسٹرکٹ جیکب آباد تا ہر روچ کہ استیں تقریباً چار، پنچ، چار، پنچ، ہشت، 10 کہ استیں ڈسٹرکٹ ہم استیں ڈیلی کہ استیں ہمیں گیسٹرو وجہ ءَ کہ استیں اموات بیگاں۔ جی بنش۔ بشیر، انچو کہ تمہارا اپڈیٹ دیگا ات کہ ہر روچ استی کیسز دیما پیداکا، تو اے وڑی مزنی تعدادی استی بیماری پھیلتا، تو ملیریا کنٹرول پروگرام ءِ نیمگا چہ ایشی گرودار کنگ ءِ واسطہ اسپرے کنگ بیاگا ایں یا کہ مچھردانی اود تقسیم کنگ بیاگا ایں، وڑی عملی ہچ گندگ نہ بیگا ایں؟ جی بالکل بنش، کوئی کہ استیں ہمیں کہ ہمیں کہ استیں میں صرف کہ استیں دعویٰ بیگاں شہر ءَ اگر سٹی ہور کھنجی تو سٹی دعویٰ استیں چاروں طرف کہ استیں ہر ایریا تقریباً آفام کہ استیں ڈوبسی ہماندا کہ استیں 5 کہ استیں 9، 10 فٹاں تک اوشتاسی ہیں۔ ہما کہ استیں کوئی کہ استیں مچھر مار کہ استیں اسپرے نہیں بیگا، ہمان کہ استیں مچھر دانی کہ استیں نہیں ملگا۔ مخلوق ءَ کہ استیں مزنیں کہ استیں مشکل کہ استیں ہمان دیما دیگا، لیکن انتظامیہ بھی یا سندھ حکومت بھی ہمائی طرفا کوئی کہ استیں اقدامات ہمچیں کہ استیں اگر جیکب آباد سٹی ءَ کہ استیں تقریباً پرائیویٹ ہاسپٹل بھی ہیں، ہما کہ ہر اسپتال ہم کہ استیں تقریباً 150، 150، 200 کہ استیں مخلوق کے مردم کہ استیں اوشتاتی ہما کہ استیں علاج کرانے واسطہ۔ بدقسمتی آ گوں ہمان کوئی کہ میڈیسن تک نہ ملغیں۔ ہما آئٹم ڈسٹرکٹ جیکب آباد ہم نایاب بیسو چکسی ہیں۔ ہما گوشتاں کہ ما وتی مال چتر کہ استیں 500، 600 پیسہ آرگوں، لیکن بدقسمتی آ گوں پیسہ چرا دیتے۔ ہما کہ استیں میڈیسن نہ ملغیں، ہما میڈیسن سرا کہ استیں دا شرش جیگیں۔ جی بنش۔ باز منتوار بشیر بلوچ اپڈیٹ دیگ ءِ واسطہ۔ جیکب آبادی رپورٹر بشیر بلوچ مارا اپڈیٹ دیگ ءَ، آئی ءِ گپ ءُ حال شما دلگوش کو کہ جیکب آباد ءَ مزنیں کساسی ءَ ملیریا استی شنگ بوتگ کہ ہر روچ استی 10، 12 استی کیسز رپورٹ بوگ ءَ، وہدے کہ محکمہ جان سلامتی ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بیگ ءَ، نہ وہدے کہ ملیریا کنٹرول پروگرام ءِ نیمگ ءَ وڑیں گامگیج زورگ بوگ ءَ تاکہ مزید ایشی ءَ را کنٹرول کنگ بہ بیت اور ہر روچ اے پیمیں کیسز رپورٹ پیداکاں اور وہدے کہ نادراہ اسپتال ءَ رواں، اودا ہم آیان ءَ طبی آسراتی نہ رسیتی، نہ اودا ڈاکٹر گوائیت اور نہ ہی اودا دارو درمان ہست کہ اے بیمارانی استے شری وڑی علاج بہ بیتی۔ دیمتریں حالاں دلگوش کنیں۔